Bonsoir chère communauté, j'espère que vous allez bien. Donc aujourd'hui, on va passer au deuxième régime théorique et le dernier dans notre cours, le monopole. Le monopole, avant de passer aux définitions et les éléments, خاصة نفهموا شنو هي monopole. Mono يعني بحال تنقولوا أحادي ولا شي حاجة اللي une seule chose وبول هو واحد القطب يعني هنا أحادي القطب. Donc عندنا un seul offreur et plusieurs demandeurs sur le marché. Le monopole est la situation où il existe un seul offreur sur le marché face à plusieurs demandeurs. Mais باش نفهموا le monopole au vrai sens du mot, le monopole هي un produit les non substituables. نشوفوا ان شاء الله في les études supérieures ديالكم. ولكن pour l'instant on accepte هاد la définition. Donc بحال le monopole خدينا غير واحد لا فاس منه. ما خديناش le monopole le sens complet ديالو كامل. On a plusieurs types de monopole. On a le monopole simple, le monopole discriminant, le monopole légal et le monopole d'innovation. Le monopole simple et discriminant, ce sont deux types léoma contradictoires. Le monopole fixe un prix unique. Par exemple, quand Régie Tabac est le seul producteur de tabac au Maghreb. Le seul producteur. Mais je suis le seul offreur. Mais le seul producteur. Donc, ما كانش كدير لا ديفيرونس ديال البري ما بين الناس اللي كيكونسوميو من عندها. باغ كونطخ لو مونوبول ديسكريمينون هو لو مونوبولور هنايا كيعطينا لو ميم سيرفيس افيك دي بري اللي هما ديفيرونت. باغ اكزومبل لو ان سي اف. باغ اكزومبل انا جو سوي ان étudiant عندي لا كارت ديتوديون جو في با مثلا الا بغيت ناخذ لا روت مثلا من الرباط لكازا غادي نخلص باغ اكزومبل غير 20%. اون بيرسون نورمال غتخلص 100%. Un employé de l'ONCF, il va payer 0%. Donc, il y a la discrimination, le même service, mais avec des prix léoma différents. Le monopole légal ou le monopoleur qui compte sous la protection de l'État. يعني l'État اللي كتكون كتحميه بحال l'ONCF عاوتاني بحال l'ONE بحال لا غاديما بحال لا غاديك ليديك اكسترا. بحال تيكونوا شارين لو مارشي من عند الدولة والدولة هي اللي كتحميهم. هذا باش عندنا لو مونوبول دينوفاسيون. هنايا هذا هو لو مونوبول اللي هو بريفيليجي يعني سي ان مونوبولور بار ميريت ماشي غير الدوله اللي عطات هذاك لو مونوبول او شرا لو مارشي من عند الدوله. Le monopoleur possède un droit exclusif unique sur son innovation. Une œuvre par exemple. بحال مثلا غادي نشوفوا باش نفهموا هذا نشوفوا من لو كوتي ارتستيك. الا كان عندنا مثلا ان ارتيست اللي دار واحد لا برودكسيون ميوزيكال وخديتها لي باغ اكزومبل انا حطيتها في لاشين يوتيوب ديالي ميم با 2 جور 3 جور يقدروا يحيدوا لا فيديو يقدروا يسدوا لاشين. دونك هنا جي با لو دروا ديوتيليزي لا ديك لوفر ديالو او لا ديك او لا ديك لا تكنيك ديالو او لا اي حاجه اخترعها ولا حاجه كريها هو سون سا بيرميسيون. بحال دابا لي سوسيتي الكبار كيحاولوا انهم كل سوسيتي كتحاول تجبد واحد لا نوفيل تكنولوجي بحال مثلا ايفون سامسونج et ainsi de suite. On va passer maintenant à l'équilibre sur le marché de monopole. يعني l'entreprise sur le marché de monopole تيكون l'équilibre في l'intersection entre le coût marginal et la recette marginale. Donc ديما le coût marginal عندنا في le CPP. Le coût marginal est la recette moyenne, mais le monopole, le coût marginal est la recette marginale. كيفاش كنحدوا لا زون دو بروفي غادي نطلعوا حتى لهنايا وغادي ننزلوا حتى لهنايا بحال هنا كنشوفوا لا ليميت يعني لا غوسيت موين يعني البري باش كنبيع وكل حاجه بشحال كتقام عليا فهاد لا كونتيتي مثلا ديال 60 او لا نورمالمون شي 62 ولا شي شويه اكثر من 60. دونك هادي نقدروا سمحوا لي بوغ هاد الخط حيت ما عنديش مسطره هنايا. دونك هنايا عندنا دونك هادي هي اللي غادي تسمى ليا لا زون دو بروفي. دونك جيسبر هاد ليكسبليكاسيون تكون كلير اي اون سو روتروفا ان شاء الله في لا بروشين فيديو في لي ريجيم اللي هما غيال. غادي نديرو اون سول فيديو في لي ريجيم غيال حيت ما عندناش ليكيليبر سور لو مارشي. ميرسي اي بون كوراج.